شاب يبلغ من العمر 20 عاما، أحب فتاة بنفس العمر حبا حقيقيا، واتفقا على الزواج. وفي أحد الأيام اتصلت به وقالت له: أنا انخطبت، بعد ما أقدر أحكي وياك. رد عليها والدمع بعينه: صدق عود انخطبت وراح ترحين، تقلي لي الوجه وين أنا ديرة، قلتيلي وياك أعيش شلون ما كان، صريفة بنيلنا ونفرش حصيرة، صريفة بنيلنا ونفرش حصيرة. اتفقنا على الزواج وكان على البال حبك ثم حبك ماكو غيره. فبقى حزين وكان يظن أن حبيبته لم تحبه يوما من الأيام، وكان يظن أنها تخلت عنه بسهولة. وبعد أن انقطعت أخبارها قال الشاب: على باب الصبر كل يوم تانيك، وتاني الدمع الخاطر ابكيها، لأن قلبي بغيابك مثل ريش الطير، بس ريح الشماتة اللي تهز بيها، بس ريح الشماتة تهز بيها. قمت أبكي ونوحا من يمر طاريك، واريد عيوني يمك لو أخليها، كثر دمعات عيني إلك مشتاق، واريد سنيني يمك كون تانيها، واريد سنيني يمك كون تانيها. اكتب شريد اكتب والله محتار، يا الكل قصص يا قصة احكيها، يا الكل قصص يا قصة احكيها. وبعد فترة اتصلت عليه اخت تلك الفتاة وقالت له: صوفي وسع صدرك واسمعني زين، صوفي وسع صدرك واسمعني زين، فلانة والله فلانة ما مخطوبة. عذبني الفراق، الصوت يصرخ من جرح غايب طبيبه، من محب ما نشف دموعه حبيبه. وسع صدرك واسمعني زين، فلانة والله فلانة ما مخطوبة، فلانة لازم هالمرض هدلها حيل، ولو شفتها من المرض مقلوبة، ولو شفتها من المرض مقلوبة. من يوم اللي قالت جان النصيب، وهي باسمك تنادى من الوجع كل ليلة، وهي باسمك تنادى من الوجع كل ليلة. رد الشاب: عيدي عيدي ما سمعتك أنا زين، عيدي عيدي ما سمعتك أنا زين، فلانة لازمها المرض، قلتيلي قلتيلي احكيلي خلفتهم شنو اللي صار، احكيلي مو ونات ربيتيلي، احكيلي مو ونات ربيتيلي. فلانة ما قالت لي انطيني روح، وعندي هالحكي هد حيلي، فرزنت حكي وبس كلمة ونسيت، شنو هذا المرض بس لمحيلي، شنو هذا المرض بس لمحيلي. قالت الفتاة: فلان قال ربك الدنيا اختبار، ماكو واحد عاش كل عمره بهناء، اختي ما تنساك لا لا بالمحال، وعتى لحظة فرقتك شاغت سنة، وعتى لحظة فرقتك شاغت سنة. وقالت وهي تبكي: خبيث المرض لازمها وسلها، خبيث المرض لازمها وسلها، وبقت تسألنا عن روحي، وسلها روح لفلانة حاكيها، وسلها بعد يومين تلفاها المنية، بعد يومين تلفاها المنية. رد الشاب وهو يبكي: وحق حيدر الله الشمس وراها، وحق حيدر والشمس والله وراها، وأجي لختش أشوفنها وراها، وإذا ماتت ترى موتي وراها، وقبالها كون تلفان المنية، وقبالها كون تلفان المنية. سمعت حبيبته كلامه. سمعت حبيبته كلامه فبقت تبكي وقالت: يا حبيبي، نحن في النهاية ندين لأنفسنا بالاعتذار، لأننا أحلمنا بأحلام لم تكن يوما من حقنا، لأننا أحلمنا بأحلام لم تكن يوما من حقنا. اعلم يا حبيبي، لم أطلب شيئا كبير. اعلم يا حبيبي، لم أطلب شيئا كبير سوى أن أكون معك في نفس المكان، ولكن أصبح حلمي من المستحيل، ولكن أصبح حلمي من المستحيل. والله يا صوفي، أشد الرمش بالرمش ما ترضى عين تنام. والله يا صوفي، أشد الرمش بالرمش ما ترضى عين تنام. وراويها الصور والصيح ودوني، وراويها الصور والصيح ودوني. رد الحبيب: عفتني المن حبيبي وعد من مخليني، عفتني المن حبيبي وعد من مخليني. ببسط الناس أبد ما أشعر براحة، بسط هالناس أبد ما أشعر براحة. تعال ارجع يا عمر الوجع انساه، أنا بلياك طير وكسر وجناحه، أنا بلياك طير وكسر وجناحه. نظرت الحبيبة والدموع تسيل، تقول له: انت كل ظنك سهل عندي الوداع، تقول له كل ظنك سهل عندي الوداع. ولك والله المرض هد حيلي، ولك والله المرض هد حيلي. إلهي شوي أريد أنفاس بالعباس، روح هواي مختنكة. إلهي شوي أريد أنفاس بالعباس، روح هواي مختنكة. وبعد فترة توفيت الفتاة، وأصبح حال الشاب يرثى له، وهو يقول: يا ملك الموت، يا ملك الموت، عندي عتاب وياك. يا ملك الموت عينك هلبت تموت، وشوف الموت ما بين اللي يموتون، وشوف الموت ما بين اللي يموتون. والله بعدها صغيرة تخاف دخلت مقبرة، والله بعدها صغيرة تخاف دخلت مقبرة. كنت شمعة ما طفيها، وهسه جو التراب مخليها. والله بعدها صغيرة تخاف دخلت مقبرة، كنت شمعة ما طفيها، وهسه جو التراب مخليها. اوف يا رب ايش كثر صعب عليها، اوف يا رب ايش كثر صعب عليها. تحياتي إلى حبيبتي الغالية. ترقبوا كل ما هو جديد على قناة صوفي. قناة تختص بالأشعار والقصص الواقعية، فارجو الاشتراك.